خمينيته عجيب ومع الأسف بشي أفسوس هذا دكانه أفسوس كانوا أسف بشي دل خانه دهن دل هذا ابيارمی بعد جو گره خودون گره تاگی خودون فرا تاگی خودون زوگاگ تاگی خودو بخشیال نیلیار بودکی فوندر مدرسه دهولالی دللاگی فوندر حفظخانه دهولالی دللاگی فوندر بازار دهولالی دللاگی فوندر دوان دهولالی دللاگی کی الله فرا بخشیال البوری دیت الله ليش يا إخواني بيارم بعدك يلا تاجي يقول رسول صلى الله عليه وسلم فرمت دين لوطر قوم گجد حمز جاج باقی اسد اوله هنو گیر لوط ویده اوله ذهن دل هم گجه هدریو خڑی فلو ماری فلو زارل خرافی گجه تاری ماری فلو بلکه حتی حیوان لو جانور لو گجه دل جانور رد ماری فلو اشوری زدی تطبیق تو واقع تو هنو کیه برای خرافی نگوری تو آنر مانوش بگولون آنر قوم مربوطه مانوش اکثر مانوش کل حنفیان خنا إمام أبو حنيفة رحمة الله عليه ودار حنفي إلا مرت فوال خرافي قردي أنا ما حنفينه كي الله خبرنين خنو عالمنا خديك إمام أبو حنيفة خيده هند الله إمام أبو حنيفة خيده مرت فوال خرافي قل لي إجارة باني فارور تلوي تو كي قرا لا تماري غرغرايو ديو فترة ماري بالي مورفان وإن علماء كلهم يقولون ما تنو خو تقول يا إمام توني دارنا يقولي كماري فلا جهور خد الله خيده وما هي من الظالمين ببعيد هر ظالم يعني عندنا هم قرن ظالم هر ظالم ورا سازايبا ديو تلا الله يهود سازايبا ظالم تو دورا غوري نفلا يو تلا عركا دورا غوري فلايم سازايبا ديو تلو بيان العرض الصي احناف دول حنفي دولين وان مساله لك كان نيجتام يانني يان بيغون راغدي او بھائی حضرت لوط علیہ السلام اول من هاجر في الله يهود فآمن له لوط وقال إني مهاجر إلى ربي إنه هو العزيز الحكيم حضرت إبراهيم عليه السلام را الله يهود بعث ليرار لوط بايفوت بگونر مونتو زاي دور غوري كلمه فجي كي الله اره حزن كلمه فري بالله افزن كان غول اره حزن غردنني هين كلمه مد نغري بگون هود يالو توara هنا كلمه فجي ويه توara دنوزم بايرو تولي اول من هاجر ابراهيم عليه السلام ومعه لوط عليه السلام تولي لوط ابراهيم عليه السلام هود او بايفوت توي اكن فارما زو اردن ما زيان هود سدوم سدوم زغایان زایره تو دعوت دو آی فلسطین مدتا کی تو اردن مدتا کن خلیگا خونو کیه نہیں لا بیا صفواتی ولا اغنا صفواتی ولا بوا صفواتی فرایان مل گیدا خلیگا بیاین تو گجدی فرایان মানুষ উগ্র মানুষ ইসলাম নোয়ানি হাত্তা বহে ফারাত বিয়া গজদে বহি ভাই ইসলাম নোয়ানি হেদাল্লাহ হদাল্লাহিন دوا نبي بوي خيانات کو جمانين خرافي کو جزنا نعوذ بالله من ذلك نوح عليه السلام اربو اسلام نواني هند الله حضرت لوط عليه السلام اربو اسلام نواني فارايان ارمان بيقولون خلاص تلقائي بيقولون الدلو اسلام نواني تلو حضرت لوط عليه السلام وتمارخين ذكر قال دوا ظرف ود كل بنا ہے دونوں اسلام النبي ارخونو کی اسلام نواني ساعت دارر بودره شیسکن بیارم کن بار جرگوی مرد فوالیر خرافی گرده بیارم کن بار جرگوی زدنی که آقا گورا بار جرگوی الله یهود دید ولوطا اذ قال لقومي لوط هود قومرين اتأتون الفاحشة توارا عند الله خرافي حمكا قرار فاحشة حمبك يلا قرار ما سبقكم بها من أحد من العالمين خروج ينوغر دوار آگے عند الله بوري حمي با عجيب بوري حم اي زمان ايبات شروع يد اجو نفورات دل بيارمي با الله يهود عرق زغات أئنكم لتأتون الرجال مرت فنلير خرافي قرار وتقطعون السبيل
تقطعون السبيل يانور ديان معني أسي أكن معني بو بيا غرد بنا آتو بو أسين خيب الله لكن أو دي خط التحريب مداسي يبقى تحريب اللين تلو بينو تحريب الرسطة عين فرق إدمان هدي بعجيب خدوم بينو شورهار شورا يريدو هلا شورا يريدون بشي صعب دانا حد ديته دانا يريدونه صعب شراب حد ديته شراب يريدون صعب فاره لكن بشي مهنت قرا فوري يتنور صعب مرد فندله خرافي قرده هميان يريدون بوري خرافي في ليمون سعادين يريد فلان این معمولی چیز بولی نبوده صعب جدا هذا الله ايش يصاد نهورياره بعد تمہارے دايو گوي فجدوا ولد اوديته بشي دوك الله تبارك وتعالى باسايلك او بين بشي برحم مطلقي يلا بشي بري حمده الله مرو থুড়ি জাগো মানুষই নতো জেন্দিলা হামলই বলক যদি হাত্তা মসজিদের হামলই দেউলি হাত্তা উস্তাদ বন্নে দেউলি হাত্তা কায়েদ বন্নে দেউলি হাত্তা লিডার বন্নে দেউলি হাত্তা কওমি হামলই দেউলি হে আমত আসদ হলে হিতার মুসের আমজে নূর নাই তাতু মরুত নেই জেন মনহন কইবেলাই জবান মা ফরদা নাই ফরদা দাই দো ইতেন দিলা হামিন নগুত তোলে হদ দে إنكم لتأتون الرجال وتقطعون السبيل تقطعون السبيل معنين بول ملامليني خلاص عرفت فوين سوين نلاقي بوهي باسده بس فخر قريب الله طيب أركان معني وتقطعون السبيل معني رايتو يه كي قرأ مكتوب باني أرى زواجر ماتماتي داكو هني كي عليه سوري لنيلي على طول سوري درادي مزوجات ليش هذا ده تيام وجه كسر ناساي أرول لارا ديم كي سايده أبورة حميان سايدي لوط عليه السلام القوم قلت ده حمين هنا أرى فازنه هند الله بخشيال هنا راسنا جو مشكلة كبيرة والله الجواز دولي خذونا هذا إحنا مبتكرين فرمده مبتكرين لا بل خذون منشة شراب خانة خذون منشة رشيكا شراب تمہارا خواهی رشی که ده تمہارا وره احسانی کو جدنو زیدین تمہارا شراب خواهی آخول گیوی هیدین تمہاری عزت لوی فلی تم خوینه فارو اصلا فیا اخوانی هوشیار ہوتے کیو هوشیار ہوتے کیو هوشیار ہوتے کیو نیزه تو دیاره تم فاکساف و یاده ولی الله تمہار فاین سوین در حفاظت کریبو تو زدی منشر فاین در واسطه نو تو ولی تمہار فاین باسن بیشی صعب لیکن تمہار تو محنت کرا فریبو الله يحط على وتقطعون السبيل وتأتون في ناديكم المنكر بعد سو پورا دهان ابھی درا این درا گوری فلای بعد درا تو کیاسه کن زاگا سے زیان مدن کی دلاو دی سه زاگا مزه دلاوی بعد گف ماره ده زاگا یا نرا کی های هان دکا نه های دكا شبابية شباب فوين بوير هدي اودي هدي يهور نودي دي يهور قف دير ليش وتأتون في ناديكم المنكر يعني ديا ماني اك ماني توارا فوين زماود زاكات آيره قفين دو ارك ماني فوين سوين هدن بيراي خدانين باشكا عزبا قواسا غرفا قواسا حاسي ترى باشكا عزبا داني صار فانزون بيراي دوري فيا اخواني بيارامين الجواس دولي بيارامين قديم بل الله يهدى رزقات لوط عليه السلام القوم مرحلة ما زي خد خند الله شوش عليه خند الله بيارم دكيل نيزر فارا يريدياره عرق فارم ما زي خناشيس عاش دولي خدا عرف فارم مزوجوا عند الله شيس آسي تولي كي غوري الله هي فارم مزيو زي لا نزر فاررجين باسي فارر ولا عرق فاررجين باسي فارر وبينول هذه مشكلة كبيرة هذا الله حضرت لوط عليه السلام هود كان يدرى مجرمين دوار مجرم كان فاسقين دوار فاسقال كان ظالمين دوار ظالمال
هذا الله سوى الله تبارك وتعالى يهدي قرآن شريف مجود ده ولما أن جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا زتني كيف رستاول مرت فندر بلا بلا صورة ليري شندر شندر صورة ليري لوط عليه السلام زيارة بتوش لوط الفرات هيدرا آگے إبراهيم عليه السلام بشارة ديار آگے إبراهيم عليه السلام إسحاق عليه السلام يعقوب عليه السلام بشارة ديه تولي خود إبراهيم عليه السلام تمہارا فرايان بحالك گری فرود نگجو هيدا عربي بودا سے تولي پھر استولى جواب دے نحن أعلم بمن فيها آرا خوي ذريد خناسي لننجينه وأهله آرا لوطردا لوطر قرر منشور باساليوم بوا بادي بقنر باسالي فلي مارا تولي هون في رستول باري لوط عليه السلام ركنا رايف مشكي لوط جتنے کی دکے او اللہ باری مصیبت جا هن هوي إدارة غرام مدانر الله يهوي دي في رستول ولا حرف رستول يهوي دي تمہارا هونو زاغت عذاب دیتے آگے نبیر گبال بیا لوط خودی ترى تمہارا فرمان هم ها فريبوني أركب فرا سايني فريبا إدارة خودی کی الله خودی فرمانك بيشو خراب دي في رستول خودی گبال كم فيلا السبب بعد خودی فرمان شيء مرض فيلا خراب يقول آية زون تمہارا كنغري باساليوم أركن فيلا هنن قلت ساري متقبل يونس حضرات لوط عليه السلام خوني فري ترى في رستديان تولي ترى كور قلي قرض زدنا جي عشاء بوي ساري قف وإندكي أو عفوا بوي قربوا لإندكي بوي هودي كوال خي فارلر خبودي فلاي قوي آره كين عذر قري قوي ترى زوتي قري نيلي منشر خبودي فلاي كي هوي لوطر গরম মধ্যে এন্দিল্লা সৌন্দর্য ফয়েন হদুন আসলে গুড়া ফারাম মধ্যে গুড়া দুনিয়াতে নেই ইতারা খেয়ে যাবে ফেললে আলা নিজে দেন দেখো দুঃখ তাহলে খেয়ে যাবি তাহলে আল্লাহ হদ্দিন وجاءه قومه يهرعون إليه دورر يهرع هرع مانين دورة الزن خوريجيني كي ترى خوني كتولدون بيقولون وري داركو ديو أول نبى نوصل أول آگے فون سافر دے آگے کا فون سافر ہے خماسے تو یہاں فوریگی کو دے مع السلامة هوني كتولد ده نولد فوریگی دے وهذه هي المصلحة بعض بين ده هذا والله احنا الدشر ممتازين احنا عندنا أخوة وصحبة انتم المطاوعة عندكم شوارع عندنا شوارع طيب كثر الله خيرك انتم ايش عندكم زبالة عندكم زبايل صوف الله يوري زرقوي تخد وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات بورا همون غوري زيتو عجيب بورا همون تولي دورر فوريجو دينر في أفير الدنا صار تولى هاد يونس حضرت لوط عليه السلامين او قوم انك جاء هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد طبعا حضرت لوط عليه السلام هنا عاد زرفانين هاي نزل زرفان دريك كذا حديث هنا عاد تفسير مزيد الله أعلم عاد بيان فصل جديد أو بيانال تمارا غورا بوان زين نيجي عسين عزيان ترى النبي أمة الله بولي باف ترى بوان زدون عسي مرت فان زدون عسي بيكون فوان زرفان زدون عسي بيقولون زين ترى أو قوم غورا تمارا تو بوان عسي إيه عاد تو هدون غرباول أسمارا إنكا غرار هي أن خيرار كي جواب در قالوا ما لنا في بناتك من حق بيادب عجيب بيادب
وإنك لتعلم ما نريد أرى كساديا خوي براس أرى بوندري كده حنوديو أرى زكاة الله لعمرك إنهم لفي سكرتهم يعمهون إنسان شرب عليه نشا دورني خذ شهوة نشا شربت نربره خلاص فل أوبشن هدي سكران هود الله لعمرك إنهم لفي سكرتهم يعمهون هدي سكران نعم سكران هدي شربتناها شربتناها نشادناها إذا تعرف دل نشادري تفرنزلي أرنو دي خلاص فل أرى هود أولم ننهك عن العالمين زدني جن هين هؤلاء ضيفي فلا تفضحون أقابين عر قربوال خد نعرة توار مارانو قجيلا مع قلوسي قرباتون يا كرام قرين فريبا ديان توار فرانيا تو قرباني يا كرام قجا تو الله هنا قرباني يا الله هؤلاء ضيفي عر قربوال فلا تفضحون عرب يزدنا قجا اتقوا الله ولا تخزون عرب عزتنا قد جاء أولم ننهك عن العالمين ورا عرم عرم نوغري إن قد شموت ترى دربان فلا تصار تلا حضرت لوط عليه السلام دربان غوري غرباول بطري دران دوري تلا لوط هود كان عجيب خطأ هود لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد أعطوا بلطاجو أعطوا خاندان تاجو أعطوا تيافوشا تاجو أجي تمارا عري بيزتين غرين فتاة تقول الله يار بعد جدون نبيول دفعي بيكون خانداني ولا نبيول دفعي خطوة زدت لك هوي فلا يه فيرستاول قرباول انتيجي لوط عليه السلام خدت وركيتي يو خدنا عليهم الله شدي الآن إنسان سفكي بحبه تواريهم الله شدنا عايدو خد جكدير توارو زيهم الله شدنا عبد خد جكا كرافرر خدنا تو بزد هند الله نو إنا رسل ربك لن يصلوا إليك أرى الله رو طرفته في رستاول توار حساني فريب أنه جبريل عليه السلام أورياري فاكروجا باري مسجد باري مرات إتراتو هم بيكون دربان هلا تصار الله يهدين ولقد أنذرهم بطشتنا فتماروا بالنذر فطمسنا أعينهم طمس أعين معنين ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم طمس العين ماني سوق لفيرون هذا قولي فلان طبعا علماء والدكتور كله عزيا هو زادي زينكي ديان هم غريزة كان هم ديك مرض فعال خرافي غريزة أو نيزر شهوت نيزي استعمال غري خرز غري فلا الديان هم هنو كي غجة دولة مانوشي بن نظر زاغوي إما عدار وزيبوي إما نظر زيبوي بتو شرما فينا فوريبوي يعني أبا ينلين يانر ماني هنا جدوم ماشي شرما فينر بيكونر تهمت ديته خد جنوا صحيح غلط بوزيبا شرما فيني تاعك كين قجيل نو لكن هندي لحم قرد مانوشي بار نظر زاغوي هندي لحم قرد مانوشي بار سوق زاغوي هندي لحم قرد مانوشي بار خيال زاغوي كي الله ساذا جبريل عليه السلام هدين فاكر باري ماري أكوار بيكونوا سكين ورهلي هذا هو جيترا سوق كسونو ديكير دبلاتر خدي علوز إنكي جوجوس والله إلا دحيم بينا لوط نفبي أصلاً راتيا تولي ترى قال علي غري قال دياره زارغو أوف ورجال كدوه هيدا هذا الحمد لله على نوز دين كومي ترى زاي سكين هارا فلان هارا سكين هذا أوري زاليه ما في مشكلة سوق بكون ربوري سكين داخله نيامت بشي بارا نيامت سوق نتاعله أتى كي هم ديبو زين هنوك مانو راجع गाड़ी सालार मुसाफिर लंबा रास्ता गाड़ी मिया फुल लेकिन बात तिगिन नहीं रातिया गाड़ी साला जफर भी नहीं أساس سوق تولي هاد في رستورين إنا رسول ربك لن يصلوا إليك فأ
فأسر بأهلك بقطع من الليل أدارتيا بارز بغوي واتبع أدبارهم بارز بقد يلا على طول ممك في السفر نصبي ولا يلتفت منكم أحد خلوكي فيري نصافا إلا امرأتك تمار بوي فيري سايبو ده زبي إنه مصيبها ما أصابهم قمر ورزي مصيبات يبار وريه مصيبات إن موعدهم الصبح بينا فان صبر قد جبنا أليس الصبح بقريب بينا كنار نوني فلما جاء أمرنا أمر يرار فزرار كنا قري أجي جبريل عليه السلام فاكدي كورا فرا تولي فلي الطور فرا سدوب الطور برفرا حضرت جبريل عليه السلام تولي فلي كي قوة ولا في رستول كي طاقة ولا في رستول ومع هذا كان الله رامور خلاف نوغري تو تدعى بولتا كيلو حضر بولتا يبو سادو كو برميل حالي تولي فريني غودا فارا تولي فلي دي فاك دياري اكزون حالي فارات خدون مانوش خدون غور خدون شمبوتي ولا سي خدون جانور ولا سي غودا فارا تولي فلي سبحان الله تولي ده الحمد لله بانا ترين نو مرغري كلا مرغري تولا فردين لانه ده اساس فريو مرغري كامل تولي فلي تولير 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 لين اسمان الكنار جوجي حتى زبينر منشي اسمان الفير استوى ذكر تسبيح غير الدين فنفان اسمان الفير استوى اصلي درا كوراي باغداد ده الله هدي فزر راي كوراي باغداد ده فنير خود کی قیامت اوگی گونی کی ازیا کینی دی زبينر اواز کا اڑا اي فون سرگاي الدور ور دوري فلا يرى الله تبارك وتعالى كي جوجي الله حضر جبريل عليه السلام جعلنا عاليها سافلها تماما ولد فلي زدني ولد فلي فوررغاي وأمطرنا عليهم حجارة من سجيل الله تبارك وتعالى يهدي ولد فلي الحمد لله حجارة من سجيل منضود ولد كده فلي ترى تفوررغاي نموريش بعض مالوش وطف اللي فرامور زاغو نموريش تطور لايبو الدور وطف على دير نموريش فرانيال لايبو تلف يسطو عجو زبين يترى دوري تلف فرغا دي هدكي غرر مسومة عند ربك سجيل منضود يعني فلا نعرف حطري بقى نعمل كاسي فطر نورود غري فرغا اكزون رغا تفر ارزون رغا نفرن لا نو توار ورا هوا فطر هون اسه اسمان الدول دي فرغا دي لين زبين فار فطرين خاي هيد نموريش لايبو موريزلو دي فطري بهاير هون دم نين او بينر تصور غير دور وصلت يار ولا دي فلون فطر فران خار الين زبين مدو مروجي دوا مرمدي طرف وجهي اجوزياتا تو يار ور زبين زتنجي فوجي مراوي بعد كينجي اكوار في الشوغي هترايو زبينو تولي كينجي يغوي زبينيان دوريا ونيجي الحمدلله دوريا زيانو نيجي هون خود البحر الميت مورا دوريا اجو نشانه باقي انديلا بوريحم غوريلي انديلا سادا ديا بلك عجيب دوريان خودم منشا عصورا شكي والله وليد هديار منشي فاريانر منشي هي دوريان ازا كي الله دوريان مول قولنا ذا بده الله توليه ترى الله الحمد لله دوريا وانا زيد بحر الميت او بين اليان سازيان خرسازا زينك بوري حمين غوريزا قوم لوط ان الحمين غوريزا الحمد لله حمين نغوري بالله بلي الله تبارك وتعالى قصيان قران ما ذكر وجي
থলে যদি আর হেন্দিলে হামিয়ান গরিদ দৌলি বাজ মানুষে বারার মরত ফনলের হরাফিয়ান করেন আর বাজ মানুষে নিজের বউলের হরাফিয়ান করে মালেশ ওনারা গুসান হইও আইব না হইও বউলের আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা তোমার রাস্তা জিয়ান হালাল করে দিয়ে তোমার লায়ান হালাল যেন নাকি মরত ফনলের তাহরিব হারাম এডিও তাহরিমে না খদ্দেন আর দেখবো মানুষে সেদিন না টেলিফোন মারছেন টেলিফোন মারে হদি শেখ আয় খাতা তাহরিব লে যাই খেয়ে নেব কেন খাতা তাহরিব দুনিয়ার মধ্যে এতদিলে নাম শুনিলাম জ্ঞান খাতা তাহরিব হদি আনতো না শুনিলাম হদি শেখ তাহরিবর রাস্তা তো তাহরিবর রাস্তা জুয়া মা কেন করে দিউম খদ নগরত তাহরিবর রাস্তা বহুত দুঃখ লাগে বুঝিতে তাহলে হয়তো তাহরিব যেতে নেই ঘর তাহরিব মা হয় মুশকিলা তাহলে বউল যদি হিন্দিল্লা খরাফি গজ্জে দৌলেন ও দাদা বউ তো হক আছে দেখে মানুষ এবার ওরে কুড়মা বিসাদ দিবাল্লা কুড়ত বিসাদ দিলে বেথাইব লিআন্নহু শিসিয়ান যা হারাম হেডে খরাফি গরন হারাম তোমার বউ তোমার হালাল হালালের জায়গাত হালাল হারামের জায়গাত হারাম বলকে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মানা করে দে ইত্তাকুল্লাহ আল্লাহর ডরাইও মায়া ফঞ্জল বউ অঞ্জল আরে হারাম জায়গার মাঝে মিলিবাল্লা বলে নসাইও থলো বেআইনল আল্লাহ তাবারাকা ওয়া তাআলার হক আরার ওরে বেশি আছে আল্লাহ দ্বীনের মানিজন ইয়া নারার ওরে হক থলে আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা দিয়ে দে আমানাত আরা তো হামহা হেফাজত করে জাফরি হেডে কাছে ইখতিবার হাজারা ফিরদা আরুশ ইয়া
Lewat